هابتامون صباحيتو خمس سمرعو عبا إيرترا إثيوبيا صومال زملكتيو إثيوبيا سراويتا متقعد فتسيمو كم جيجنا سؤلو جيروم مدبات كقربو جميرو مالو سلام كم يتغنو جاي سكافي لين لو مع انتخاب سفري تحسو تميسنا لنا كم تلمود لايك مقبار جمهور هذا فيديو let's go سيز جايس مجمرة بزغن جمرة بزحلفو وحدات معالتات بأمريكا كأن مزارب مع كنا زينا زنبرة بزعبا قتلت ناي سي او ناي هيلز انشورانس ملكتيو سي او هيلز ناي انشورانس ناي أمريكا بهزبي بزوح نقفيتا زوردو تكالي نيرو سلازي أبزحلفو وحدات سامتات كاني سي او ناتوم ناي هيلز انشورانس كم استقتل تقليص ومالتيو قتل كله خاني سيكيوريتي كاميرا وكان سألي كم استسألون مع كنا زينا يغمو تكون تخلي يغم بزوح حسب نزق قتالزي كم هيرو يزقلصون يرو جغنا يمبال قلصون يرو وحدات معلتات ونكركب اي كالن مالتي دحرو وحدات معلتات كن اوريدي 50 شح كنبوكم ينا نزت حزو انتبايلو سنبر منግስት امريكا اب ماكدونالد اندابلعو خلو كتحازس كيلو مالتي استري اور لكم ابز حجوان تاثيرو زلو مالتي زمنسيو سلازي زغاني نمجمرا غزي ናብ نيويورك ممصاخاني اب فرد بيت قريب له ابز حلفه معلتات مالتيو ناي قتله توسيخكا ب10 حدا غزي كيزات تخصيص له انتخونه ግን بكل ناصا مخونه غبنኛ خمزي يكون نسو قال هيبو زلو مالتيو ناتو طبقاون وسيخا خمس زاربتو غبنኛ خمزي يكون اب سوشال ميديا كم غبنኛ تباهيلو ወይ ካኒ استفላለያ ማዕከና ዜና ከም غبنኛ ተባሂልን ዝገልጾ ዘለዋ ከቋርጻ ከም ዘለዋነ አተሐሳሲባ ማለትዩ እዚ ግለሰብ እዚ በህዝብ አሜሪካ ከም ጅግናዩ ተወሲድ ዘሎ ከም ተቀዲመ ልበልኩም ሄልዝ ኢንሹራንስ ብዙሕ ነቀፌታት አለው በህዝቢ ናይናቱ ኾን ኸሊ ስለዚ ከም ጅግናዩ ተወሲድ ዘሎ በአሜሪካ ማለትዩ ብዙሓት ሰባት ፍትሕንዑ ዝልሙኑ ብዙሓት ሰባት እዮም ተወሰኾን ኣብ ዝተፈላለዩ ክለባት ኮንሰርታት ከም ስሪዮ ዘለኹም ከም ጅግና ስእሉ ገይሮም መደባት ከቅርቡ ጀሚሮም አለው ስለዚ በህዝብ አሜሪካ ጅግና ተባሂሉ ዘሎ ብዝሐለፈ ሰሙናት ጀሚሩ ጅግና ተባሂሉ ዘሎ ግለሰብ እዚ ማለትዩ ኣብ ቤት ፍርዲ ናይ መጀመርያ ቤት ፍርዲ ከም ተቀዲመ ልበልኩም ብ11 ኬዝ ተኸሲሱ ዘሎ በዝኻኒ ገበነኛ ከም ዘይኮነ ባዕሉ በቃሉ ገሊጹ ዘሎ ናብ ካልእ ብዝሐለፈ ሰሙን ካብ ዝነበሩ ዓበይቲ ዜናታት ናይ ቀርኒ አፍሪካ ምስ ንኸይድ ብዛዕባ ኤርትራ ኢትዮጵያ ሶማል ዝምልከት እዩ مجمرة صومال اب لعل إثيوبيا كسي قريباني راسو خاني إثيوبيا سراويتا اب صومال متقعد فتسيمو بزبل كسي قريباني را مالتيو نزون منكس إثيوبيا والملسي بوملني را مالتيو كم تريور لهم ناي بي بي سي زينا إثيوبيا سراويتا اب صومال متقعد فتسيمو نزبل كسي مقادشون ملسي هبلو لو توسخ مالتيو حيلتات إثيوبيا اب وشت صومال بمأتاو متقعد فتسيمو خبل مقادشو زغربو كسي أديس أبابا ونتيجو لو مالتيو ሚኒስትር ጉዳያት ወጻኢ ሶማሊያ ብሶኒ ምሸታ በዘውጾ መግለጺ ዳሎ ኣብ ዝተባለ ከተማ ሓይልታት ኢትዮጵያ መጥቃዕቲ ፈጺሞም ክብል ክሲ ኣቅሪቡ ነይሩ ማለት እዩ እቲ መግለጺ ሓይልታት ኢትዮጵያ ተማልሶኒ ንግሆ ሰዓት 10 ኣብ ዳሎ ኣብ ዝርከብ መደበር ሰራዊት ሶማሊያ ዘይምኽንያቱን ኮያ ሃንደ በታው መጥቃዕቲ ኣካይዶም ይብል ነይሩ እዚ ኮኔልካ መጥቃዕቲ ዝተፈጸመ መጥቃዕቲ ኣብ ልዕሊ መደበራት ሰራዊት ሶማሊያ ኤጀንሲ ሃገራዊ ድሕነት ሓይልታት ፖሊስን ዝተፈጸመ መጥቃዕቲ እዩ ክብልውን ኣነጺሩ ነይሩ እቲ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ሓይልታት ሶማሊያን መጉዳእቲ ከምኡውን ኣብ ልዕሊ ነበርቲታ ከባቢ መጉዳእቲ ከም ዘስዓበ ዝሓበረ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ሶማሊያ ክንደይ ሰባት ከም ዝሞቱ ወይ እውን ከም ዝቆሰሉ ግን ኣይጠቀሰን እቲ መግለጺ ወሲኹ እዚ መጥቃዕቲ እዚ መንግስቲ ሶማሊያ ብመሰረት ስምምዕ አንካራ መስርሕ ሰላም كحيل ኣብ ጽዕረሉ ዘሎ ላዕለዎት ጉጅለ ልኡኻት ናብ አዲስ አበባ ኣብ ዝኸዱሉ እዋን ተፈጺሙን ይልሎ ማለት እዩ ዝሓለፈ ውሕዳት እዋናት ብመንጎኝነት ቱርኪ ሶማልን ኢትዮጵያን ዕርቂ ከም ዝፈጸማ ሪኢና ነርና ማለት ድሕሪ ዝኻነ ፕሬዝዳንት ሶማሊያ ሐሰን ሼክ መሐመድ አስመራ ከም ዝኣተወ ኣብ 25 ታሕሳስ አስመራ ከም ዝኣተወ ፍሉይ ኣቀባብላ ከም ዝተገብረሉን ሪኢኹም ኣለኹም ማለት እዩ ስለዚ ናይ ቀርኒ አፍሪካ ወይ ካብ ዝሓለፈ ውሕዳት መዓልታት ብዛዕባ ሶማልን ኢትዮጵያን ተወዲኡ ዝመስል ዝነበረ ዝምድና ናይ ክልቲአን ሃገራት ወይ እውን ዝተገብረ ዕርቂ ኣብ ከምዚ ኩነታት ኣሎ ማለት እዩ ናብ ካልእ ምስ ንኸይድ ካኒ ዝወዲ ዘኪርኩም ኣለኹም ዲኹም ኣብ ዝሓለፈ ሰራሕ ኩልኩም ሓደ ናይ ክልተ መጻምዲ ኣዝዩ ዝገርም ታሪክ ሰሪሕ ኢልኩም ነይራ ሃብታሙ ዝተባህለ
كليتو زهابا مصامدون سبيتو كليتو هيبوا انتخون بحساب قصلو يكالون زبل حدا عب تاريخ نيركم نيره نبزو حسابات زغرمه بحدا معلتونا بسيفو شو لعل مليون فرقان زاكل سب زرعيو تاريخ اريكم نيره مالتيو كم تريورو لكم نصباحيتو خاني حاونا هبطوم كم زي عينت فيديو زرغيحو اب استفلالي سوشيال ميديا زرغح زنبري مالتيو ናይ መርዓ ቪድዮ ማለት እዩ ንጽባሒቱ ናይ መርዓ ቪድዮ ተዘርጊሑ መብዛሕትኡ ተቆራሪጹ ኣብ ዝተፈላለዩ ሶሻል ሚድያ ስለ ዝተዘርገሐ ሰብ ናይ ብሓቂ መስሎ ነይሩ ትማሊ ተፋቲሑሎም ማዓንቲ ክምርዖ ይክእልኒ ኢቭን ኣይተፋትሕን እውን ናይ መርዓ ወረቐቶም ኣይተቀደደን ስለዚ ንጽባሒቱ ከም ትሪእዎ ዘለኹም ከምዚ ዓይነት ቪድዮ ተዘርጊሑ ሰብ ካ ሓቂ መሲልዎ እንኳ ሓጎሰካ ዝብሎ ብዙሕ ሰብ ነይሩ ማለት እዩ አክቹዋሊ ከም ተቀዲመ ድበልኩኹም ብሓደ መዓልቲ ሚልዮንን ገለን ሰብ ይርእይዎ ስለዚ قلبي ብዙሓት ሰባት ከም ሰሓበ እዚ ታሪኽ ናይ ክልቲኦም ተረዲኩም ኣሎ ማለት እዩ በዚ ኸኒ ነዚ ተረድኡ ሰብ ትካል ካንን ጽባሒቱ ደው ኢሎም በቲ ሰብ ክስሕቦ እንደገና ሰብ ክስሕብሉ ዝኽእል ምኽንያት እንዳፈጠሩ ፕሮሞሽን ከስርሖ እዮም ጀሚሮም እስትሪዎ ዘለኹም ፕሮሞሽን ኣብ ኢትዮጵያ ሓደ ልሙድ ኮይኑ ዘሎ ናይ ቪድዮ ፕሮዳክሽን ወይ ዝተፈላለዩ ናይ መርዓ ዝተሓዝ ፕሮሞሽን ድሕር ሃልዩ ብፌክ መርዓውቱን ክትገብር ትኽእል ኢኻ ፕሮሞሽን ማለት እዩ መብዛሕትኡ ከም ንፈልጦ ኣብቲ ናይ ወሓቂ መርዓይኻ ፕሮሞሽን ትሰርሕ ኣብ ኢትዮጵያ ግን ብፌክ መርዓውቱን ፕሮሞሽን ክትሰርሕ ትኽእል ኢኻ ስለዚ እዚ ፕሮሞሽን ይሰርሕ ዘሎ ናይ ሓደ ናይ ቪድዮ ፕሮዳክሽን ማለት እዩ ትካል ፕሮሞሽን ይሰርሕ ዘሎ ናይ ፌክ መርዓዊ ማለት እዩ ከምዚ ተቆራሪጽ ፍላይ ከምዚ ኢሉ ዝርጋሕ ምስትራኻ ናይ ወሓቂ ከም ዝተመርዓው ጥራይኻ ክድምድም ትኽእል ማለት እዩ እዚ ጥራይውን ኣይኮነን ብዙሓት ትካላት ህውብነቱ ዝተረድኡ ዓዲሞም እዮም ዝትሪእዎ ዘለኹም ዲኤምሲ ዝተባሃለ ትካል እውን ናብ ትካሉ ፀዊዕዎ ኣሎ መጀመርያ ሽልማት ሸሊሞ ከምኡውን ካልእ ኦፌሩን አቅሪቡሉ ነው ማለት እዩ ለቀና ልቡ ለደግነቱ ለሌሎች ምሳሌ መሆኑንም መነሻ በማድረግ ነው እንግዲህ ዲኤምሲ ሪል ስቴት ለአፍታሙ የመጀመሪያ ያለውን የአንድ አመት የቤት ኪራዩን የሚችልለት የገንዘብ ስጦታ በስጦታ መልክ ያበረከተለት ስለዚህ ዝሪል ሴይ ዝኻኒ ናይ ሓደ ዓመት ናይ ገዛ ኽራይ ከም ዝሸፈነሉ ናይ ሓደ ዓመት ገንዘባዊ ሓገዝ ከም ዝሃቦ እዩ ዝገልጽ ዘሎ ማለት እዩ ጀካ ዞን ብሽሙ ገዛ ዝገዝአ ፐርሰንት ከም ዝሓስብሉ እዮም ነጊሮሞ ደሎ ማለት እዩ ዝኻኒ ካልእ ፕሮሞሽን ማለት እዩ ካልእ ናበዛና ገዕ ቪድዮ ምስናቱ ኻኒ ናይ ጅግኑ ደርፊ ክጋብዘኩም ኣብ 80ታት ደውጻኽዋ ደርፊ የለምኒ ግን ኮፒራይት ዝተሓለወ ኸውና يدقموا هذا درف زين محبتي سمعني دبلك دلخو هندن تقرنيان وعاميني كم ذي تقاقخو انتاي كم تبلني فريحين علخو يغريت تخحتت متيكين علخو زي قاقي يلني كوينو ود عدام ايكونن انا عالم حاتياتنيا سرح قدام دل تربدن سي كسيمي نهي نهي دل تربدن سي किसीमे नहीं नहीं दिल तेरे बदन सी किसी में नहीं नहीं يلم نكلو امين بدلي محيراي تحنقدي نايت بلم بلي نخلو ذكريو كيمتاي تقدفي حرخ رخنا خيترف لبخ نقفي جنم جنم ساساتم هي दीवाने को सासा सोबा रमहने जन्म लिए जन्म जन्म सासा तू है दीवाने को सासा सोबा रमहने जन्म लिए يا بحق يا بحق ودس زيما جوجنو يا طاقعكم لا يطاقعكم كلمو يا لو انا يدرف مويا ونالو جوجنو ግን እዛ ቪዲዮ እዚኣ ዘምጽሉ ወይ ካ ህድሞና ኣምጽዮሞ ዘለው ታሪኽ ስለ ዝሰራሐይ ምናልባት ካፍታ ደርፉ ውጽም ስበልና እንድሕርኢና ማለት ይጅግኑ መበል 16 17 ቆልዓ ወሊዱ ምባል እዮም ህድሞና ጋቢዞሞ ዘለው ማለት እዩ قاعد حمل صخي
كعدي مريم بسلام أو ستكي أوكي حراسة بل 10 شوعات والله imagine كفك ولي جقلوا وليد له مسؤولنا مزقنيات حدش عمت مستمخان قاعد تحوقسنا عند أهلنا نفس جزاز متسينا ذاكل والله بعلمون كم تعم سيد نقول كوخ عين الدار جنينا هاي 3 عامت ذاكل رحقت لنا كندو قاليا معنس ساريت فولت يكونن كنت أتوهم قال الله يعبيهم يزبال ناي جيجنو يعبيهم يزبال كم زين الحركة يلو وورلد جينس ريكارد مسفار وعيترفني أكتوال خندي يزلوسكي هنريا ببزح ولاد وورلد ريكارد حيزهم زلو جانجيس كهان هنداوي يزمسل زي شح كاب شح كساب 3 شح أوه دحاني كم زين الحركة ينو جيجنو دحاني نكابدو ينادل لنا 10 شوعات تنبر دحر شح حالي وورلد ريكارد دحاني سيز guys يعني لو ما عند فيديوز مثل نيرو صاب نيكس مدام نرخب سلام